دوستو چیک کرو میݙا شوق ماشاءاللہ کتنا پیارا ہے۔ ہیندی جیڑھی نر تے مادی ݙو کٹھے گھدے ہم، تے جیڑھی مادی ہے نا، ہونکوں کوئی نانگ وغیرہ پتہ نہیں کوئی کھادے تے او ڳئی ہے مر، تے باقی اے جیڑھا نر ہے نا، اے ودے چا۔ تے یار اے وی وکاؤ ہے، کوئی ہک دوست آیا ہا، اوں ایندا ریٹ لاتے جیندے وجہ تے نا اساݙے آپس دے وچ نہیں بݨ سڳے۔ اگر کوئی دوست صحیح طریقے تے صحیح پیسے ݙیسے تاں میں اے فروخت کر ݙیساں۔ تساں ݙیکھ گھنو ماشاءاللہ بہترین نسل دا، ایندے پر ݙیکھو اتنے خوبصورت تے پیارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا اپݨا بھرا زاہد حسن تے تساں ݙیکھدے پئے میݙا یوٹیوب چینل زاہد چانڈیو ولاگ۔ دوستو اللہ تعالیٰ دے فضل کرم تے شکر دے نال اڄ دا اپݨا ولاگ کریندوں سٹارٹ۔ اڄ دا ولاگ ٻہوں ہی زبردست تے اچھا تھیوݨ والا ہے، کیونکہ اڄ دے ولاگ دے وچ نا میں تہاکوں ہک چیز ݙکھاوݨ والا ہاں۔ او چیز تساں پچھوں ݙیکھ تے ٻال ہوندے پر چاتی کھڑن، پہچاݨ گھدی ہوسے کہ کیا چیز ہے۔ تے دوستو میں اڄ مور دی ڳالھ کرݨی ہے۔ تے کجھ عرصہ پہلے اساں مور گھدے ہن سے، ݙو ٻچے گھن آئے ہاسے، جیڑھے اسیکوں ملے ہن کم از کم 10,000 روپے دے۔ ہک دوست ہا ڄاݨݨ والا، ہوں ݙتے ہن۔ تے جیڑھی ہوندی فیمیل ہئی، جیڑھی مادہ ہئی، او کجھ عرصے بعد ڳئی ہئی، مر ڳئی، یعنی کہ اوندی ڈیتھ تھی ڳئی۔ باقی جیڑھا نر ہا او ودے چا۔ تے کافی عرصہ تھی ڳئے، او ہݨ کریندا پئے تنگ، گھر رہندا کونی، اکثر زیادہ وستی ہے نا، تے کہیں ٹائم کتھاں ہوندے، کہیں ٹائم کتھاں ہوندے، اوکوں ٻال تنگ کریندن پر چھکݨ دی خاطر، تے کتے وی تنگ کریندن۔ تے ٻالیں کنے تساں ݙیکھ گھنو کہ اے ساݙے اپݨے گھر دے ٻال ہن، ایہے وی ہر ٹائم ہوندے پر چھکیندن۔ ہݨ ہی میں صرف ویڈیو بݨیندا پیا ہم تے میݙے سامݨے نہیں۔ اے اسیکوں ݙیکھ تے ݙردا ودے، گھر دے نال ہے نا سکول، تے اوں سکول دے وچ سارا ݙینہہ چھاں تے ودا رہ ویندے۔ باقی ݙیکھو ایندا پچھ ماشاءاللہ کتنا پیارا ہے۔ اللہ تعالیٰ دی قدرت ݙیکھو یار، جݙاں میں مستی کر کھڑدے نا تے ہک پورا ہک خوبصورت سماں ہوندے ݙیکھݨ دا۔ اگر کوئی دوست کوئی بھرا شوقین ہووے جیڑھا گھنݨ چاہندا ہووے تاں رابطہ کر سڳدے۔ تے ریٹ تے انشاءاللہ بڑھ ویسوں۔ باقی ہک چیز ہے، چیز تساں شوق ݙیکھو۔ ݙیکھو ماشاءاللہ ایندے پر ݙیکھو نا، یقین کرو جݙاں پر کھول تے کھڑدے نا، ہک بہت ہی پیارا تے دل نشین مناظر، ایں بالکل چھڄا بݨا تے چون کھڑدے۔ اگر کوئی دوست گھنݨ چاہے، کرݨ چاہے تاں اور نمبر میں اپݨا ݙے ݙیساں۔ تے اچھا بھائی، ہݨ ݙساؤ آپاں اینکوں ویچوں یا نہ ویچوں؟ نہ، نہ، ونڄی مادی گھن آویں آ بھائی، او کٹھے، اینوں وچا تے ٻچے گھن، چنڳے ٻچے نسل ݙیسن، ٹھیک ہے؟ اچھا، اینکوں ویچوں نہ آپاں؟ نہ، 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 ودا رہے، ٹھیک ہے۔ اچھا، ولا تساں ایندے پر نہ چھکیسو؟ کونا، کونا۔ تساں اے کتنا نقصان کریندو، ایندے پر چھک گھدن وے۔ ݙیکھو ہݨ میݙے سامݨے میں تہاکوں جھلیندا رہ ڳیاں کہ تساں ایندے پر نہ چھکو، ولا تساں ایندے پر چھکن وے۔ اونکوں تکلیف ݙیندو تاں کیا خوشی ملدی ہے؟ یہ خوبصورت ہے، ہمیں پسند آ رہا ہے۔ آپ کو پسند آ جاتے ہیں؟ صدقے ونڄاں وے تہاݙی اردو تے، آپ کی اردو تو ابھی کچی ہے، تھوڑی پکا کے بولا کرو، ٹھیک ہے؟ پک جائے گی۔ کیا ہو جائے گی؟ پک جائے گی۔ اچھا، اچھا، اپݨے سارے فالوور کوں آکھو، دوستیں کوں آکھو یار، ساݙے چینل کوں سبسکرائب کریں، آکھو شاکر۔ چینل کو سبسکرائب کریں اور اڳی تے شاکر بھل ڳئی۔ یار، اے ٻالیں دی تساں کوشش کوں ݙیکھو یار، تھوڑا جانا تساں محنت، ٻال آہدے پن جو ساݙے چینل کوں سبسکرائب کرو، بیل آئیکن کوں وی پریس کر۔ دوستو، اگر کوئی دوست، کوئی بھائی گھنݨ چاہے تاں میݙا نمبر ہے 0308 7605987۔ ہیں تے رابطہ کر سڳدے۔ ایئں میں ریٹ نہ ݙسیساں کیونکہ ریٹ جیکا خراب تھی ویسے۔ کجھ لوگ اگر جیڑھا بھائی گھنݨ چاہندا ہوسے تاں اگر صحیح ریٹ ݙیسے تاں ݙے ݙیسوں، نہ تاں اے جیڑھے ݙو میݙے چھوٹے بھائی ہن، ݙو کزن ہن، او آہدن یار نہ ویچوں۔ تے ٻالیں دا شوق وی ہے، تھوڑا گھݨا میکوں وی شوق ہے۔ اگر کوئی صحیح پیسے ݙیسے تاں میݙا ارادہ ہے کہ میں اینکوں ویچ کرائیں تے ݙو چھوٹے ٻچے گھن امساں، چلو نر مادی ہوسن، کٹھے ودے رہسن۔ ہک اللہ ایندے نال دی مادی پتہ کیتی ہے تے اوندے پیسے جݙاں سݨدوں نا تاں ولا دل کریندے کہ یار بس اینکوں ہی ویچ ݙیوں، کیونکہ او زیادہ پیسے منگدن مادی دے۔ تے ہݨ انشاءاللہ اگر کوئی بھائی ہووے جیندا ارادہ ہووے تاں رابطہ کر سڳدے۔ میں نمبر دوبارہ ریپیٹ کر ݙینداں، 0308 7605987 تے رابطہ کر سڳدے۔